نه پڙهه. ها دعا هٿ کڻ. الله سائين جي ڏاڏي کي جنت عطا آمين. ادا چهرو لندو مٺو. ادا چهرو. ها وا کائو کائو منهنجو ڏاڏو مري ويو تو هاڻي ٻوٽيون ٿا کائو. توهان جو ڏاڏو ڀلو هو. فروٽ جو گاڏو مسيت جي ڀرسان بيهاري جمعي جي ڏينهن سڄو ورهائي ڇڏيندو هو. بس واه وڏي دل هئس. الله جنت نصيب ڪريس. آمين آمين. ڏاڍو ڀلو ويچارو. ونگ اچي ويو. ابا کائو کائو. ٻوٽيون ته اٿس ئي ڪونه با. ابا هي ٻوٽيون آهن ئي ڪونه. ٻوٽيون ڏاڍو انارو کائي ويو نه. رکو ڪيو آ. بابا الائي ڪير آ او ان جو بس الله جو واهه آ الله جو مان انسان آ ان جو مهرباني اسان تي ڪئي آ ڪانڌپو ڪيو ٿا توهان کي ته حيا ئي ڪانهي ڪو پاڙي جا آهو. بس الله سائين جنت نصيب ڪندو. آمين آمين آمين. ڳالهه ٿا ٻڌو ته پوء حيا ئي ڪانه ٿو ٿئيو. هو ڏسو هو ڪانڌپو ڪيو اٿس خبر ئي ناهي ڪير آ مان به نٿو سڃاڻيانس. ماڻهو بس کائڻ تي ڀڄيو بيٺا آهن نه. بس ناهي اهو رهيو. توهان ته پاڙي وارا آهيو توهان کي ڪجهه حيا ٿئي. بک پڇي شيء آ. ڀلو. بس توهان کي وري به ٿورو حيا ٿئي ها. ڀلا گولا وگهرايو ها. ڪانڌپي ۾ اچو ها بابا چانهه بانهه ڪجهه. کائو ڀا کائو. ابا برياني سٺي ٺهيل هئي. ابا رکو ٻوٽيون ئي ڪونه. ابا ڪڪڙ وڌا ائين جام پر اڏي ويو الائي. صحيح ٿو چئين وا. صحيح آ وا. ڏاڏي ڏاڏي ڪڪڙ ڏاڍا شوق آهن انهي ڪري ڪڪڙ وڌامانس. متان اتي ويا هجنس اندر. متان ويا هجن. اسان هلون ٿا. الله الله جي شيء بس الله ڏي وئي هلي. السلام عليڪم. وعليڪم السلام ويو ادا. يار توهان جو ڏاڏو گذاريو ڏاڍو ڏک ٿي پيو. ها وا بس 4 ڏينهن جي زندگي آ. اهو ته چئن ڏينهن جي زندگي آ. اصل ۾ مون توهان ڏاڏو منهنجي پيء جو بچپن جو دوست هو. ننڍا هوندا ڄايا جيئن 3 سالن جا ٿيا راند کيڏندا هوندا لاٽون گوليون اهي راندون کيڏندا ڏاڍا ڀلا دوست هوندا جوڙيوال هوندا. پر مان ويم ڪراچي مجبوري نه اچي سگهيم. بابو هتي ڪانهي بابو ويو آ سعودي حج ڪرڻ. سچ پڇي نه يار. ان کي ته ڪانه ٻڌايو اٿو نه. ان کي خبر ناهي پئي اهو سعودي آ. صحيح. ڇا ڪيون يار 4 ڏينهن جي زندگي آ خبر ئي نٿي پئي متان ڪڏهن اسان به هلي پئون. بس هلڻو انسان کي آهي. ڏک يار ڏاڍو ٿي پيو. اهو بابي جو دوست اسان کي ڏاڍو ڀائيندو. سچ پڇي ايندو ابو بابي وٽ پوءِ اتي مون کي چوندو هو هل پٽ شيون وٺي ڏي. مون کي شيون شربت جوس بوتلون الائي ڇا جو ڇا وٺي ايندا. ڀلا هاڻي گهڻي تعريف ٿي ويس. هل ڀلا دعا گهر گل پڙ. ٻيو چانهه پيئندو؟ نه مهرباني ڀاءُ ڪانڌ پي تي آيا آهيون چانهه پيئڻ به آيا. ڀت السلام عليڪم. وعليڪم السلام. ديڳ کڻڻ آيو آهيان. ها وا ديڳ هيا ٻاهر پئي هئي. پوءِ ديڳ جا پئسا؟ ديڳ جا پئسا ڇا جا بابا ڪلهه هو همراهه هڪڙو الله وايو ويچارو ڏاڍو ڀلو هو اسان جو ڪانڌ پو ڪيائين. اهو اسان جو همراهه هو ڊيلر آهي جتي خوشي غمي ٿيندي آهي ان کان پوءِ. نه وا اهو الله وايو هيو ڪو وي I P ماڻهو هو اسان جو ويليو ڪري ويو رهيو. نه بابا اهو منهنجو همراهه هو. تنهنجو همراهه هو. بابا گهڻا پئسا ٿو چئي؟ ابا الائي 10,000 ٿو چئي هو ته اسان جو ويليو ڪري ويو هي ته. 10,000 وا. يار بابي جو پڪو دوست هو پئسا هيئن ملي ويندا توکي. نه وا لازمي آرڊر بارڊر وٺبو آ ته ڪو پڇبو آ نه چئي بابا سائين گهڻو ڇا لايون ڇا نه لايون. هن توهان کي چيو نه مٺو يا چهرو توهان چهرو چيو. اسان چهرو چيو ته واقعي ها اها ڳالهه به آهي يار اسان سمجهو ڪو ڪانڌپو ٿو ڪري مان پاڙي وارن مون چيو ڪانه ڪيون هنن ته وري به ڪيو. مون کي پئسا ڏي مون کي ٻئي هنڌ وڃان. ڏينهن ٿو ته. نه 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 پئسا نه پئسا نه بابي جو بچپن جو 3 سالن جو دوست آ تون ظالم پئسا نه ڏين مان ٿو ڏيان پئسا حڪم ڪر گهڻا کپن. 10,000 کپن ڌني. 10,000 صحيح آ ڀاء چيڪ ٺيڪ آ ڀاء. ٺيڪ آ. ڪجهه وري ويلو ويلو به ڪيو بابا ويلو ويلو به ڪيو.